Assalamu alaikum. हाजिर आज की इस महफिल की शुरुआत सरजमीन अरब पे मैं नाते पाक से शुरू करना चाहूँगा, उसके बाद गज़ल की महफिल शुरू करूँगा मैं आप सभी के नज़र। Aagaye, Aagaye, Mustafa.
आगए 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 मुस्तफा आगए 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 मुस्तफा आगए।
ہے باغ جناں، رشک باغ جناں بن گئی ہے زمین، بن گئی ہے زمین رشک باغ جناں، سج گیا گلستاں کھل اٹھا گلستاں، سج گیا گلستاں کھل اٹھا گلستاں، مانگ لو رحمتیں کھول لو جھولیاں، مانگ لو رحمتیں کھول لو جھولیاں، دین خیرات حاجت روا گئے، دین خیرات حاجت روا گئے، آ گئے آ گئے مصطفیٰ آ گئے، آ گئے آ گئے مصطفیٰ آ گئے، ٹھنڈی ٹھنڈی ہوا رحمتوں کی چلی، ٹھنڈی ٹھنڈی ہوا رحمتوں کی چلی، بن کے موج کرم مصطفیٰ آ گئے، بن کے موج کرم مصطفیٰ آ گئے، حل میری ہو گئی خود بخود مشکلیں، حل میری ہو گئی خود بخود مشکلیں، سارے عالم کے مشکل کشا گئے، آ گئے آ گئے مصطفیٰ آ گئے۔ ایک بار میں چاہوں گا کہ میرے ساتھ سب اس نعت پاک میں شامل ہو، آ گئے آ گئے مصطفیٰ آ گئے، آ گئے آ گئے مصطفیٰ آ گئے، آ گئے آ گئے مصطفیٰ آ گئے، آ گئے آ گئے مصطفیٰ آ گئے۔